Amine bu dilberin da giriyor daru berpera girin Gu habibi min vefat bu ey huda Hem kurimin ma yetim ruhim fida Da ya abdul muttalib sevrek ama Hasreta abdullah carek dildema Hem dinava erdu esman bu hazin Ebi istimad ve huzn namazın Hem melek gotin ilahi bakirin En biçi buna Muhammed şakirin Ya gu iroz Zedekir ya kerbime Gu Muhammed ma yetim ey Rabbime Hak Teala guj ve zanetirim Ej Muhammed racidi u bav çetirim Müj ezelde daniye emrek azim Ve Muhammed bete dünya yetim Ey birayı Müslüman gühdari bin Kıymeti zarvi yetim pır zanibin Hüncü aşka dil bibicin berdevam Ser Muhammed assalatu vesselam الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد الأولين والآخرين ويا نبي الله Amine gu nehme-i hamle müçün Pır işaret hem alamet zede bun Zahmeti kat mınca hamle hunedi Vakjini halkı eziyet minnedi Zane bu namın bi hamle minnebu Gayri vakti mindi khoyna minnebu Pır keramet mindidid khavna khuda Her mey peygamberek mizgindidam Yekci tarihe Muhammed İsevi Bin sedu hefti u yeksal piştivi Bisti nisani bu sala harbi fil Hemşeva düşen bi bu şahi celil Duazdehi heyba rabi'ul evveli Amine gumam teni der menzili Çubu abdul muttalib zarvi vihem Çi dikir divari ka'bi der harem Kesne buj miru cina ve insam bi Had zamani gu Muhammed çebi bi Mamdu ve turusu mutalu dehşeti Ve cevabi esteni der hulveti Min diruni da yehundur ve kfener Şek bu khani çar cinaji da bu der Van cini rauhani yampır şuledan Çar taraf bu ne sened hem palvedan Vandıdan mizgin dugu ey amine Emci bu hamle tedeynin hatine Bejnu bala van bilindu khaş fesal Vak jini haşim miyan nazu delal Evgu havva sara asya pır melih Yadi meryem bu diya İsa el-Mesih Nayi vasfa pır gu husna van hebu Husna meryem hijava nazide bu Yekli rastu yekli çebhat yekli piş Meryem a imraniyat beri min runiş Ruhni da hındırtıcı rauhani bun Aglebi dengi divan suru yani bun Piri kazahır şifa Mekke bu Da yine şirci halima sadi bu Amine goçar taraf nuri veda Evşeva goçi bibi dosti hudam Mindivi hali acib nurek dedi Kasri busra erdaşami mindidi Hak Teala gu tecbirili emin Hın melek bibda kebe erda zemin Radi bu namın serhu ver giri Ve şevimiz gini bide her deri Anici emri hudevi yek bi yek Hata khuari peyrahatın pır melek Evlüdü ra Mekke'yi bun sav bi saf Hem de ser Ka'bi rabuna raf bi raf Amine gu ezdivi hali de bum Bihneki dahın durupi hoşlu bum Pır melek hatin de desti van tabak Hın cizi ruhun cizi bu vek şefek Hın durudan ber bu khulu an bera Dan salata ser Muhammed eşkera Refki tayri parj cevher nikli zir Dane tesbiha bi dengi khayru bir Çunu hatin rastu çep tayri belek Ezdivi hali deti bu megelek Dane min yekkadaha şerbet izu Min medi vek ve şirin avu gezu Af سپیتر بوج شیر و اکبر فسار هم شیرین تر بوج هنگ و من و خوار
من بخوار وتنيا من شو شكاز لذة وزوقا مجدي ما ممس من ديك طير سبيدا هندرو هاترون اشتي لبر من روبرو هردو باسكي خود سرسين قام بر هنجي جيبو يا محمد صد شكر بو محمد طاهر وسنة كرين دبلكن نور جهلال شارك الكرين يك نظر دا آسمانا نور ودا وي قتل يا شهد راكر شهد دا هنج عشقا دل ببيجن بردوام سر محمد الصلاة والسلام الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد الأولين والآخرين ويا نبي الله هات محمد مرحبا صد مرحبا هات محمد بو شفيع مذنبا هات محمد سرسر وشعبارات هات محمد رجاء إيمان هلات هات محمد أول خلق برا هات محمد آخر پیغمبرا هات محمد خدي قرآن كريم هات محمد مرد مرخاص رحيم هات محمد هدي قنجرنا هات محمد نعمة خوش برنا هات محمد پشتبان دولتي هات محمد سرشبان أمتي هات محمد مصر جهر ملتا أمتا ويتر جهر أمتا هات محمد بو شفيع عاصيا هات درمان عليل قاصيا هات نورا أرض أسمان جها هات إمدادا جنه كارنها هات سلطان جميع أنبيا هات نورا هرد شعب أولياء هات يكي وكوين بوش قوم بري هات يكي وكوين ماتا آخري هات محمد رحمة للعالمين هات محمد خاتما للمرسلين هنج عشقا دل ببيجن بردوام سر محمد الصلاة والسلام الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيد الأولين والآخرين ويا نبي الله أي محمد سيد كون مكان أي شفيع محشر الرجا قران أي تنور غرب شوق مشرقي صاحب تاج براق بيرقي خاتم جملة رسول أنبياء رهنيا شاب قلوب أولياء يا حبيب الله رسولك صادقي يا رسول الله برستي ناطقي نفشرين سرب لندي عالمي مرد مرخص نرج تخمي آدمي صور قلي باغاج وجه تفدي وقت شيرين وخش كسكي ندي لو جنورة شفارش بو شفاق يك إشارة قوت دا هيب دشاخ نقطك نورة دا أرض سما عرش كرسي هيب رش تمت دما قرج آدم بي حتى دنيا هبي هر سري إنسان كسي صد دفهبي هر ددفكي دهبي سيس الزمان وصف حسنا تببي جن هر زمان أو تجارة وصفت أنا كنت تمام لو جنورة حقت جيبوي أي إمام هيفيا في أمتها هرتوي رهبري ما بالخداني حقتوي نفس نفسي قوكتي نبع عالمي تشفاعتك يجبو ما ودمي أم بجاه تدك النالي نزار بالخدي فاندل شكستي استخار تابعي بيغمبري في أمتي بي محمد هر نباغي جنتي يا إلهي يا غفور يا حليم يا لطيف يا كريم يا رحيم هيفيا ما أي خداني عالمي تعفوك أهل إيماني همي قرشي أم عبد قنه كربرهنا لتوي ربي ما أم عبدتنا دري رحمة خل ما باكي كريم ما عفوك تب قرآن عظيم تقبلك في دعاء خندني أجر خيرا إدد في خارني
بقه روحي نور محمد مصطفى هم روحي آل صحابي وتبا آدم وحواء جميع المؤمنين إجوان تشيب النبي ومرسلين في سبيل الله شهيد وغازيا حاجي لله جميع أولياء إي خرابي كر ويا خنجي بما يا خرابي دي ويا خنجي جما إيقو مولود دا يالي بو سبب إيقو حاضر كر ويا لكر طلب ديو بافي حاضر وقهدار ما ميرو جنسا غمري همزار وما بقه روحي مسلمانا ميرو جن أهل إيماني قصاغ يا مرن يا سميع يا مجيب الدعوات يا جميل الستر عند العثرات بو محمد آلهم أصحابي وي بو روحي أتباعهم أحبابي وي إيقو تأليف كر يا مولود أي برا بو فقير حيدري هم حاضرا إيقو تأليف كر يا مولود أي برا بو فقير حيدري هم حاضرا هن بخين فاتحة سرفان تمام سر محمد الصلاة والسلام سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الفاتحة